نه ته د دلې د مشر خي موږ ډېر مننه کوو ډېر ښکلې منبرې جوړوي د شاهي د کیفیت ځمکه پخلي سکندر افغان ته خوښ کوم چې یو ځل بیا راشي سکندر دې راځي هغه وایي ځمکه په ورکړل منسټر صاحب شهید عقیل شاه صاحب ته خوښ کوم چې تشریف راوړي د هغوی په لاس باندې وینر او رنر دواړه ټراپای ورکوو شاہد طرف دا انعام د پارا مینا ڈراپی وجہ روڑے دا انعام ڈیری نام منور کے یہ لک ڈیری نام منور کو لگ بگی زمو انعام مل گرے انعام تخواس کم پکا بڑی ڈیر احسانو ندی پکا بڑی کی داسی پیسے نوری مونگے دیرہ منے نکل دا امن مل گرے انعام کشمیر اسٹیشن ساتھی بو رکھو خدا کے نمک کی با زمو وزیر سے سپورٹ منسٹر سے تو خبریوں کی داغی نرست با وینر اور رنر دا پنپیر اور دوڑیر دوارو کپتانان کا چاپائی ملاوشی تو سو خبری جو گئی بخن اوار تم رمینا دا زشاہ صاحب تخواس کون تو شاہ صاحب کڈیر نی جیولس کنال از مگا منگلا دی سر نورا والی چی پدے کی منگی و بہترین سٹیڈیم جور تو او زما دا یقین دے انشاءاللہ چی دا ستاسو دا طول ملگر و آواز دے ما شاہ صاحب تورسو او انشاءاللہ پدے بشاہ صاحب خام خام سر ملگر تیا کوئی دے رمانا اوزو بلائی من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم زمان دادا جناب زین محمد خان استاس و ارکیے جناب سکندر عرفان سے بخاورا داغلی دے دے کے دینڈو کی وشتی بوڈی بیلڈنگ پریزیڈنٹ جناب عمران عمران سے موجود در نور تمام اشرانو کشانو اور در کبھڑی لبغارو السلام علیکم قبل جاتے خبرے میں کم اندازے جدہ چچا دا میک دے دیکھ دے آرگنائزنگ کمیٹی چار سو دا آفرین دے تاسو باندے زیادہ خبرہ کون دے دے بطول صبح کے کر دوما آخر دے دے صحابے در آخر امت دے دے کہ یو میلہ وے دے سپورٹ آخر دے کہ ماتا خبرہ کروا چاہ آفرین کا بطول صحابے باندے اور میں چھتا دے دے پیس پر امر آخر دی اور الیکٹرونک میڈیا مشتا دمرا گاؤٹ دے دے مابل دے کہ پچھتنا دے قتلے دا خبرہ کے داس ہوگا تو دے سکیڈیم بارا کے دا خوستان سو حق جو رہی گی اور انشاءاللہ تعالی جیسے دے کہ دلس کے نال از موقع دا بارا زہلان کون اگر علاوہ دے کہ یو خیستہ پویلین بچوڑو اور سکیڈیم بچوڑو اور بلکال کے راشو میں انشاءاللہ تعالی دنوے سکیڈیم کے امدہ ٹورنمنٹ بچی کی انشاءاللہ و نظیم دے علاوہ تا تاسدہ خبر کور فورم جمعوں گا سات گیم اناؤنس کرو نام چیتے نماز تاسو ڈی سی او صاحب سرم خبروں ہوگا ایم پی ایس صاحب سرم خبروں ہوگا تاسو تیاری ہو گئے اگر سوابے دا مردان ڈویشن پا اس آخری آگا کے انہوں تاسو کبڑی ورک انکلوڈ دا تاسو کبڑی دا پارا تیاری ہو گئے انشاءاللہ تعالیٰ تاسو بخاور دا پر آتے اتا پا سات گیمز کے بحث آخلے مادامو کتنا جی دے دے کے دیر خط ہے کبڑی مار دے دے کے موجود دی مادو ہونم نرازی خویو ینگ الگ دلتا کہ چرتا پاسی دا ہم اور دوانورم دا سے دا سو دی نمونہ ورکو جتا مونگا کوشش ہوگو جتا تو دے انڈو بیو حقیقیم کے دا سو آچو ولی جیو کبڑی یو
چونم کرا دینو اوس پدا رمضان پر منٹ راضی اور تو دو بچا لار جم د ٹول تا جما دے دی تنا د دو گوم کہ خدے تا سو ٹول باندے خپل کرم ہوگی کہ خدے ٹول تا سو باندے کہ دینو خپل دیر فضل ہوگی او خدے نو کی تے دعا دوے تے دشت گردی دے ختم ہوگی او تے طالبانو دا او تے دشت گردو دا شکست بلاو جی او ممکن ور کے کامیاب جو تیرا منانیا تیرا منانا اسٹیڈیم جوڑ کی Podría que mamá la escribe.